আরে আবার একটা পাইছে হাইতানি জুল বন্ধু মাশাআল্লাহ মাশাআল্লাহ والله كويس ما شاء الله كيف منير والله كويس انت مبسوط شوف كيف مبسوط ما شاء الله حبيبي كويس انا ايدي عشان ايدي هو واحد هبه ايدي انا واحد ايدي اوه فوق وين اوكي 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 ثانك يو باري والله كويس انا برضه مبسوط انا ايدي انت حصل سمك زيادة الله يعطيك ما شاء الله كويس هذا اكل كويس ميمي ها باري شوف দুইটা মাছ পাইছে খুবই সুন্দর এক সাইজের দুধ চাইছিল তাই না আমরা যেমন দুইটা দুধ চাইছি ঘুরতে ঘুরতে